بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك هادره لا إلها قال سغا كون وتولد منها هيا نسجد كلنا عبقوم اجر اجزي بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك سبحات لأجزي أبيهر لذا أبصحن اسكزاتي ساعات أبزي عبي بعل نايقويتانان مدحنينان إيسوس كريستوس بقال مسقلو بسلام بتعنا زبصحنا أجزي أبيهر كبرن مسقانان يبصحيو بكريستوس كريستيان بولد ولود تسمخم سدرابيت أجزي أبيهر مفكرتي قدسان نسيت نصحان دنجل مريم زخونكم بمسقل قويتانان أملاخنان مدحينان إيسوس كريستوس اتمكحو زعبكم زناسكم نايز مدب تخاتاتلتي زخونكم بسم እግዚአብሔር دحندلخم آمين لعلى بحري እግዚአብሔር أملاخنا كبرن مسغانان أملخون وداسين يبصحيو نخلهم قدسان صادقان سمايتات بب معارقهم كبرن مسغانان يبصحيوم كان فقاد እግዚአብሔር نلومي أب كلتاشحن 18 عامة مهرات جئز كوينا بزي عامتاوي بقال مسقل مخنيات بمقبار بزعبا نايقويتانان مدحينان يسوع كريستوس نجر مسقلو كن مهارينا እግዚአብሔር أملاخنا طببون مستيرون يقلصلنا كان فقاد እግዚአብሔር نلومي إن مهارو أرئيست تمرتنا እግዚአብሔር ننقوس قسطنطينوس أبسليدا سماي صحيفو زرآيو ننقوس قسطنطينوس دما نابت امكات نخبصح مخنيات زخونو صلاتي طفيኦም قدس بيت كريستيان نتناي طفات أواج بناي هيوت أواج نتي ناي مكرا زمن بناي قسانتن بناي رهوان زمن نخلوت مخنيات زخونه نيقسطانو زبل እግዚአብሔር أملاخ ننقوس قسطنطينوس زرآيو زغلصلو أب سمايات تصحيفو زتغلص بزغيرنا تأمرت مسقل انتاي مخانو أب هيوتنا كنمهار سلازخونا እግዚአብሔር أملاخنا طببون مسيرون يغلصلنا إذ قال زي أوس غنيوس زتباهله هصو أبيت منغستي زنبر زنبره نقص قسطنطينوس إذن نقسطاطانو زبل نتوم أبيت منغستي النابلعن الناستين زقمطوم زنبره طببنياتاتنا زبلو زنبرو እዚኦም ክገልጹሉ ዘይከአሉ أوس غنيوس زتباهله أبز بيت منغست زنبر زنبره ግን ጥበብ እግዚአብሔር ምስጢር እግዚአብሔር تسويرو خترف قنوع أيكونن مو إذا زرع خيو نيقسطانو زبل ملكت بزنتو تأمر تمسكل تموء صرك وصلايتك بزي ملكت ناي مسكل بزي اتريو زلخا تأمر تمسكل غيركا نا أسراركان نصلااتخان كلهم كتطفؤ ميخا زبل أبزي علتزي النبعلو زلنا مخنيات مسقل بمقبار نقص قسطنطينوس كم زرآيو تأمر تمسقل ملكت عوتنا ملكت دحنتنا أسرارنا أغاننتي زسعارلو كلهم صلاتنا حافيروم زملسلو عابي ناي እግዚአብሔር ጸጋ ناي እግዚአብሔር ክብሪ ኃይልን ዝተገልጸሉ ስለዝኾነ በዚ ቃል ጌርና عبيت ناي مسقل كبر ناي مسقل أب هيوتو ناي እግዚአብሔር أماني ناي እግዚአብሔር سعابي
تأمرت مسكال مجبارو أبي هوتو هندمتاي أبل على صلاته عوت زرخبلو أبل على صلاته لما بعوت زمك حلو مخانو إنما هرولو علاتي ما برختنا يمسكالو أبل على خلاتنا يحضرلنا أزي تمرتزي مخنيات غيرنا له زلنا نزت تمرتزي نما هرولو زلنا مخنيات انتايو انت تبعله علات عصرت شوعته مسكال قويتانان أملاخنا مدحينان يسوع كريستوس بمخنيات كنئي أيهوداويان عبل على مسكال قويتانان مدحينان يسوع كريستوس قحاف نادفؤو نأمائت عمتات كبيرة مو خمسنا برو متشم تاريخ بيت كريستيان عمت تنقرو كل جزء عمت بزعامة مسكال قويتانان مدحينان يسوع كريستوس كنا بعلك لنا زنقر تاريخ إيو إذا ما مسكال قويتانان مدحينان يسوع كريستوس قويتانان أملاخنا مدحينان يسوع كريستوس زت سقللو سلازقنا دحر سقلت بزحات سبات بمسكال كريستوس إن تفوسوا حمومات كفوسوا موتان دماك تنسوا لمسامات كنسوا بحفشة كله أبزع عالم زلوا حمام الناسن بمسكال كريستوس إن تفوس خير كله نمنك أننت نقنئي نتنقل زي يعرفوا أيهوداويان دما إذا سئلنا أنت دارينا يو كابزن العلي تمرتن تأمراتن كجبر يو أما سلازي نمسكال قويتانا أملاخنا مدحينان يسوع كريستوس نمنتاي كابجت مدري زينت فوق زبل كوفو حلنا حسيبا ميلو حسيبا ما يترفون نزخا نمسكال قويتانا أملاخنا مدحينان يسوع كريستوس أبحدا برخا نيقول قوتها بموساد كل سب زلوا وقحف قبل عليتي مسكال ناي كريستوس كوجوحف كم زلوا أواج تأوجيلو نزع أواج زي نينجوس أواج نيتهم عبيت سب السلطان أواج سلزقنا دما كله تسب كتجبره كم زي جمرة تاريخي يجلس سلزي نامائت عمتها دما قبل علو قحف قبل علو قحف إنها تدمرن إنها توسخن نمسكال قويتانا من حينان يسوع كريستوس كندي إنباب زخنا قحف دبينا مو كنبرو جمرويلو أبزي تاريخ زي إن حلفة الناس جرو كله قدس بيت كريستيان دما زمانه حواريات حليفة زمانه حوارينا أبو إن حلفت أبزي زمان زي دحر خبابي كلتا 270 عامة مرات دما أبزي زمان زي قدس بيت كريستيان زمان سمايتات تتبهله عبي وجاز حتت عبي مكران سقاين قبل على بيت كريستيانن قبل علم إيمانان زتأوجلو زمن نيرو مالتي إذا زمن زخاء نجوس ديوقلتيانوس نجيسلو أبزنا برلو زمن مالت نموريانوس زتبهال نجوس كلتا دقيق خمسنا برقو هنت أربيان فنت أربيان تبهيلن تجلس أنزلوا عبتارك دس بيت كريستيان مالتيو سلازي إذا بخرج نبرات هنت أربيا كالو وديس لزي نبرة دقو أبوي أنت زموت الليسي أنا نتي أفت أوانت زنبرة ديوقلتيانوس نايتي أوانت دما موكونن جنرال كوينو زجلجل زنبرة أفت بيت نعو خسري أخلا بفقرو تماري خاص لزنبرة نعو تمرئ نعو آتي نقسنت محسكو والنابلات كتمنى جمرات يلو كم حساب دما أبو أميتون السا نتي من قسنت حذاء كتنبر جمرات أبزي نويح عمتات ديوقلتيانوس نجيسو هنت أربعة دمان عو تمرعة أبز نجسة له أوان تاني إيش شيء حساس لد زنبرت هنت أربعة استبهلت أنا سي نايبوي من قستنت نعيكا أيجب عنديو بمبال نساد ما أفت أوانتي أبيتا أب حلافنا زنبرة مكسميانوس دتبهله وتهدر نعو تمرعة نساون اتصلتان حزت ويلو فلذي أبز زمن زي ديوقلتيانوس كابز نجس كبابي عسران كلتن عامت مسجبرة مكسميانوس دما نفنت أربيا تمرعو نخبابي 10 عامت مسنجسة نجوس قسطنطينوس دما كاببؤو أرماوي كابديو دما قدستي إلياني آمانيت نايجزيابير زنورو سدرابيت تمرعوم نعو وليدومو خم زنورو تاريخي يقلص مالتيو سلازي زوم كلتا نجوس كونستا أرماوي نجستي إليان دما هايمانوس زنبرا أمانيت كريستنا كلتيوم ننجوس قسطنطينوس وليدوم ننجوس قسطنطينوس دما
ንግስቲ ኢሌኒ ትምህርት ሃይማኖት እና ማህረት ከይተጥምቆ ግን አቡኡ አረማዊ ስለዝነበረ ስለዚህ የፍቀደላ በውሽጡ ግን ኩሉ ትምህርት ቤተክርስቲያን አምሂራ አማን ናይ እግዚአብሔር ጌራ ጥምቀት ናይ ክርስትና ጥራይ ተሪፍዎ ከም ዝነበረ ታሪኹ ይገልጽ ኣብዚ እዋን እዚ አቡኡ ስለዝሞተ ወዱ ንጉስ ቆስጠንጢኖስ ነቲ መንግስትነት ናይ አቡኡ ሒዙ ንሱ ድማ 2 ዓመት ነጊሱ ነበረ ይብል ስለዚህ ንጉስ ቆስጠንጢኖስ 2 ዓመት ንጉስ መክሲሚያኖስ 10 ዓመት ንጉስ ዲዮቅልጥያኖስ ድማ ንኸባቢ 22 ዓመት ነጊሶም ሙሉ ኣብ ዝነበሩሉ እዋን ኣብዚ እዋን እዚ ንጉስ ዲዮቅልጥያኖስን መክሲሚያኖስን ብምኽንያት አባ አጋጊዮስ ዝተባሃለ መነኮስ ኃጢአት ብናቶም ኃጢአት ምኽንያት ንጉስ ዲዮቅልጥያኖስ ሃይማኖት ክርስትና ሓዲጉ አብያተ ክርስቲያናት ይተዓጸዋ አብያተ ጣዖታት ድማ ይከፈታ ብምባል አዋጅ አዊጁ ኣብ ልዕሊ ክርስትና ድማ ዓቢ መከራን ስቃይን አውሪዶ አቀዲሙ ስለዝነበረ ኣብዚ ዘመን እዚ ብዙሓት ክርስቲያናት በመክሲሚያኖስን በምኽንያት ዲዮቅልጥያኖስን ብዙሕ ስቃይን መከራን ወሪድዎም ኣብዚ ዓለም እዚ ድማ ነቲ ክርስትና ነቲ ጎዞ ክርስትና ኣብ ልዕሊ ምድሪ ኮይንካ ክሳዕ ምንባሩ ኣዝዩ ኣጸጋምን ኣሸጋርን ዝነበረሉ ዘመን ኣብዚ ዘመን እዚ ብዙሓት ክርስቲያናት ከም ሽጉርቲ ዝተቀርደዱሉ ዘመን ኣብዚ ዘመን እዚ ብዙሓት ክርስቲያናት ኣብዚ ዓለም እዚ ብትሕቲ ምድሪ እናኾኑ ኣምልኾኦም ክሳዕ ምፍጻም ዝተገደዱሉ ዘመን ካብ ዲዮቅልጥያኖስ ኬድካ ኣብ መክሲሚያኖስ ኬድካ ኣብ ዲዮቅልጥያኖስ እናበለ ድማ ንኸባቢ 40 ዓመት ዝኣክል ኣብያተ ክርስቲያናት ተዓጽዩ ኣብያተ ጣዖታት ተኸፊቱ ኣዝዩ ሕሱም ዝኾነ ናይ መከራ ዘመን ክርስቲያናት ኣሕሊፎም እዮም ስለዚህ ነዚ ድማ ካብ ጽንዓት መከሩን ካብ ጽንዓት ገድሉን ዝተለዓለ ኣብ ቅዱስ ቤተክርስቲያን እዚ ዘመን እዚ ዘመነ ሰማዕታት ኢላ ቅዱስ ቤተክርስቲያን ጸዊዓቱላ ሰማዕትነት ኣብ ቅዱስ ቤተክርስቲያን ኣብ ናይ ሐዋርያት ዘመን ነይሩ ድሕሪ ዘመን ዝውን ክሳዕ ሕጂ ናይ ሰማዕትነት ጊዜ መቸም ኣብ ቅዱስ ቤተክርስቲያን ይዕሪፍ ይፈልጥኒ ኣብ ዘመነ ሰማዕታት ኢላ ቤተክርስቲያን ንኸባብ 40 ዓመት ዝኣክል ንዑ ፈልያ ዘመነ ሰማዕታት ኢላቱሉ ዘላ ምኽንያት ግን እንታይ እንተተባሃለ ኣብዚ ዘመን እዚ ቅድስት ቤተክርስቲያን ኣብ ዝኸደቶ ኣብ ሙሉእ ዓለም ሓደ ዓይነት ኣዋጅ ተኣዊጁ ኣብ ኩሉ ዓለም ድማ ኣብያተ ክርስቲያናት ተዓጽዩ ኣብያተ ጣዖታት ይከፈታ ተባሂሉ ንክርስቲያን ምዃን ዘጸግመሉ ዘመን ስለዝነበረ እዩ ስለዚ ኣብዚ ዘመን እዚ ንጉስ ቆስጠንጢኖስ ከምታ ቀዲምና ዝበልናዮ መንግስትነት ምስ ሓዘ እሞ ድማ ኣብዚ እዋን እዚ ዲዮቅልጥያኖስ ሞይቱ መክሲሚያኖስ ጥራይ ንዓለም ከም ማሕደር ጀሚሩሉ ዝነበረ ዘመን እዩ ስለዚ ብዝያዳ እቶም ክርስቲያናት ዝተጋፍዑሉ ዘመን ድማ ካብ ኣብ ዘመነ ዲዮቅልጥያኖስ ኣብ ዘመነ መክሲሚያኖስ ምንባሩ ድማ መጽሓፍቲ ናይ ቅዱስ ቤተክርስቲያን ሰኒዶም ኣለዉ ኢሉ ምኽንያቱ ሓደ እዋን እቶም ክርስቲያን ዲዮቅልጥያኖስን መክሲሚያኖስን ነጊሶም ኣብ ዝነበሩሉ ግዜ ናብ ዲዮቅልጥያኖስ ኣብ ዝኸዱሉ ግዜ እቲ ፈተና ኣብኡ እንተበርትዐ ናብ መክሲሚያኖስ እንተበርትዐ ድማ ዲዮቅልጥያኖስ እናበሉ ተባርዮ ይረኽቡ ነይሮም ኢሉ መክሲሚያኖስ ንዓለም ሓደ ገይሩ ክገዝኣ ምጀመረ ግን ኣብ ኩሉ ግዝኣት ሓደ ዓይነት ኣዋጅ ኮይኑ ኣብ ኩሉ ግዝኣት ድማ ናይ መክሲሚያኖስ ዘመን ጥራይ ኮይኑ ኣብ ልዕሊ ክርስቲያን ፍሉይ ጽልኢ ሒዙ ኣብ ልዕሊ ክርስቲያን ድማ መከራን ስቃይን ከበርትዕ ጀሚሩ ስለዝነበረ ዘመነ መክሲሚያኖስ ካብ ዘመነ ዲዮቅልጥያኖስ ንላዕሊ እቲ ጭቆናን እቲ መቕዘፍትን እቲ መከራን ኣብ ልዕሊ ክርስቲያናት እናቐጸለ መጽኡ ይብል ስለዚ ኣብ ዘመን እዚ እምበኣር ንጉስ ቆስጠንጢኖስ ነጊሱ ዝነበረሉ እዋን 2 ዓመት ነጊሱ ዝነበረ ዲዮቅልጥያኖስ ድማ 22 ዓመት ነጊሱ ብሞት ምስተፈለየ ቆስጠንጢኖስ 10 ዓመት ምስ ነገሰ ኣብ ርእሰ ኣዋጅ እናወሰኸ ኣብ ልዕሊ ክርስቲያናት ግፍዕን ስቃይን መከራን ከበርትዕ ምስ ረኣየ ሽዑ ንጉስ ቆስጠንጢኖስ ከምዚሉ ሓሲቡ ሰብዶ ኣብ ልዕሊ ከምኡ ዝኾነ ፍጡር ከምዚ ገይሩ ጭካነን ስቃይን መከራን የብዝሕ እዩ እናበለ በዚ ነገራት እዚ ክሓስብን ከስተንትንን ጀመረ ኢሉ ስለዚ እቶም ክርስቲያን ድማ በጃኻ ርድኣና ኢሎም ንንጉስ ቆስጠንጢኖስ ዝተፈላለየ ምሕጽንታ ከቕርቡሉ ከለው ሽዑ ኣብዚ እዋን እዚ ብዛዕባ እዚ ንጉስ ቆስጠንጢኖስ ክሓስብ ከስተንትን ከሎ ኣብ ሰሌዳ ናይ ሰማይ ብርቱዕ ደሃይ መብረቕን
مرئيثن ريو أفت سمايت دما تأمرت مسكال تسائل ريو نيقوستآنو زبل أبس أف سماي أبسليدا سماي نقوس قسطنطينوس ريئلو نزي صحفة زي بات النصوص ردوس لزي تصحفة انتايو ترجمو حاسبون حاتيتون كبصحيك ألانيلو نتوم أبيتو الناقلبة نخفوق زمن طباب أبزليو زمن طباب النعتا تباهيلوم زتاكو بسبات انت حاتتو مكوا نزي نجرات زجن كترجمولو أيك ألونيلو أبيت منجسو جن أوس جنيوس زتباهله هسو أبيت منجستي زقمت زنبريلو إذا سب زجن نايجزي أبيهر مستير كحبا نايجزي أبيهر مستير دما كنجار كجلش يزقبا أمو كحبا أيكبا أيو بمبال ننقص قسطنطينوس إغزيابيهر أملاح زرعي كازولو ملكتي بمبال جليس الليلو بزنتو تأمرت مسكال تموء صرك وصلاعتك بزي ملكت ناي مسكال جيركا أبلعلي أسرار كان أبلعلي صلاعت خان عاود كتركبيخا يبلكالو إغزيابيهر يلو ننقص قسطنطينوس ملكت ناي تزرعيو انتاي مخانو كجلسولو جمير يلو سلازي نقص قسطنطينوس أقدمو كم تقدمنا زبلنايو إذا رأيز بمرأي ترايزو يكونه أديو نجستي إلياني تمرت كريستنا إن مهارات تمرت بيت كريستيان دما أسفحة إن ردأت مسياس لزنبرت أبزد ما تمرت مسكال عوتون ملكت نايدحناتون ملكت نايتي زواج أوزلو نعوتو مستير دما تمرت مسكال مخانو مسفلت أبلعلو كلهم توم وتهدراتو تمرت مسكال أرماني مسكال بمقبار أكدمي صلاته بزيت أمرت مسكال زي كم زخدمه اتهم صلاته دما أكدم مسكال دو كبلو أكدم مسكال دما ننقص قسطنطينوس كقالوس وان كواغوان سلازي كقالو بزي حفيروم تسعيروم ندحريت تملسيلو مكسميانوس دما تقللا كم زي نبره خوينو كلتي مكسميانوس أوجو زنبره أواج دما بزا ناي ملكت ناي عوتنا زخونت أمرت مسكال كريستيان عوت رخيبهم نقص قسطنطينوس قبل على صلاته تعويتو اتناي مكران ناي سقاين زمن دما بزا تأمرت مسكال زيا بزا اب سمايات ملكت دحنتكم الى زتوهبتنا تأمرت مسكال ابزا عالم زي زنبره سقاين مكران شجرن مقسلتن موقعتن اتقولوا قبل على كريستيانات زنبره ابسان قبل على كريستيانات زنبره مكران سقاين دما مختمتا بذات أمرت مسكال لومي تغيرو سلازي كبران حزب እግዚአብሔር ሎሚ እንመሃሮ ዘለና ትምርቲ በዝንቱ ትእምርተ መስቀል ትመውእ ጸረከ ወጸላእተከ በዚ ትእምርተ መስቀል ጌርካ ኣብ ልዕሊ ጸላእትኻን ኣብ ልዕሊ ኣጽራርካን ዓወት ክትረክብ ኢኻ ዝተባሃለ ንጉስ ቆስጠንጢኖስ ከም ቃሉን ከምቲ ዝረአዮን ኣብ ልዕሊ ጸላእቱ ኣብ ልዕሊቶም ዝመጽዎ ጥራይ ዘይኮኑ ኣብ ልዕሊ ክርስቲያናት ድማ ስቃይን መከራን ዘውርዱ ንዝነበሩ ሰባት በዛ ትእምርተ መስቀል እዚኣ ገይሩ ድሕነት ገይሩ እግዚአብሔር አምላክ በዚ ትእምርተ መስቀል ገይሩ ኣብ ልዕሊ ጸላእትናን ኣብ ልዕሊ ጸላእትናይ ክርስቲያንን እዛ ትእምርተ መስቀል እዚኣ ሎሚ ሰላምን ኣዋጅ ድሕነትን ከም ዝእወጅ ዝገበረት ምክንያት ድሕነትና ምክንያት ዓወትና ዝኾነት ትእምርተ መስቀል ሎሚ ክነብዕሎ ከለና ዓቢ ሓጎስ ንዓና ንክርስቲያን እሞ ነዝን ዝገበረልና እግዚአብሔር ክብርን ምስጋናን ኣምልኾን ውዳሴን ሎምን ኩሉ ሰዓን ንዘለዓለም ይብጽሐዮ ስለዚ كبران حزب እግዚአብሔር ንጉስ ቆስጠንጢኖስ በዚ ትእምርተ መስቀል ዓወት ምስረኸበ ኣዲኡ ንግስቲ ኢሌኒ ትምህርት ክርስትና ሚህራቶ ብምኽንያት አቡ ንጉስ ቁንስጣ ግን እቲ ትእምርተ መስቀል እቲ ጸጋ ጥምቀት ምቕባል ክፍጽሞ ኣይከኣለን ስለዝነበረ ሽዑ ቅድስቲ ኢሌኒ ንወደይ ናብ ክርስትና እንተደኣ መሊስካዮ ዝነበራ መብጽዓ ኣቀዲሙ ንግስቲ ኢሌኒ ማለት እዩ እንተደኣ ንወደይ ናብ ክርስትና መሊስካዮ ኣነ ድማ ነቲ ኣይሁዳውያን ከጥፍኡ ወይሎም ጓሓፍ ገይሮሞ ዘለው ህላውነኡ ድማ ጠቕላላ ካብ ገጽ ምድሪ ደምሲሶሞ ዘለው መስቀልካ ክረኽቦ የላ ተመባጺዓ ስለዝነበረት ኣብዚ እዋን እዚ ወዳ ንጉስ ቆስጠንጢኖስ በመስቀል ዓወት ረኺቡ ናብ ክርስትና ምስተመለሰ እዚ ማለት ድማ ብሶል ጴጥሮስ ሊቀ ጳጳሳት ጸጋ ጥምቀት ክርስትና ምስተቀበለ ኣብዚ እዋን እዚ ጀሚሩ ንግስቲ ኢሌኒ ዝነበራ መብጽዓን ምፍጻም ወዳ ንጉስ ቆስጠንጢኖስ ብዙሓት ሰራዊት ብዙሓት ወተሃደራት ብዙሓት ኣፍራስ ኩሉ ተዘድልያ ሂቡ
مسكال ناي قويتانا مدحينا يسوع كريستوس ناي عوتنا ملكت ناي دحنتنا أرما كساع زخونة خبر كم زلوا بجبري تماهيرو نمسكال قويتانا مدحينا يسوع كريستوس دما كم بصعنا يديو نخدليو كندزي أواج أويجو علت 10 شوعته مسكرم دما مسكال قويتانا مدحينا يسوع كريستوس كافتي زتدبنلو نخوص كعتات جميريلو أفتي مدلاي كعتا ميجم بزحات سبات اتوم قدام وزنبرو حليفهم اتوم دحرو وزنبرو دما نقدستي إلاني كتحبابروا صقم غيروملا كتحبابرو زي دليلو زمن بزح حليفيو أموداتها جن شرياكوس زتبهاله شماغله نقدستي إلاني بزتفلالي مخنيات الناقبرت نعا كم زتحبابرا بمقبر أبوتاتنا أبزي يبلونا نيروم يومو داميرا عطان حوي أوجدكي أفتحوا دما داميرا غيركي أفتحوا دما عطان وسخمو بيت عطان تدما ملكت كرأيكيو بز ملكت زغير كدما ناتي مسقل كترخبيو يخب مبال نزا حبريتازي كابچرياكو زتبهاله شماغله سباي وسيدا بز دما نغستي إليني داميرا دميرا مالت حوي غيرا بتحو دما عطان عتيا اتعت عندما أفتي مسكال زلوا بوتا خيدو كسجد سلزخاله بتي عطان زتحبرلو مخنيات بمقبار دما نمسكال بويتانا أملاخنا مدحينا يسوع كريستوس علت 10 مقابيت كركب تخايلو سلز 10 مقابيت بزح جزية أبصما 4 زبعل بعل سلزقنا إذا خندز زأكل عبي بعل دما مصوم كخون سلزي جبا أبزي ناي في السهاجيزة كبعل اللو بمبال قدس بيت كريستيان دما أفتقوا عتاز تجمروا له معلتي مسكال قويتانا مدحينا يسوع كريستوس اتناتو زترخبلون اتناتو مقعد تجمروا لون أبيات كريستيان دما بدحرزي زتهانسون كله مخنيات بمقبار أبزي بعالزي بعال مسكال قويتانا مدحينا يسوع كريستوس بعبي كبري قدس بيت كريستيان نخد بعال أواج بمقواج نزا أواجج دماغ ساب لومي كلتشعن 18 عام مرات بس إحنا لنا لومي قدس بيت كريستيان بقال مسكال قويتانا مدحينا يسوع كريستوس لا تبع الله بزي مسكال ناي قويتانا مدحينا يسوع كريستوس مخنيات نيقوستانو بزبل أب سمايات وياب سليدا سماي بزرعايو نقص قسطنطينوس مخنيات بمقبار أب العلي صلاتو نقص قسطنطينوس عاوت رخيبو بتي زرخبو عاوت بمخنيات بمقبار دما نقص قسطنطينوس تمقته كريستنا تطميقو ناواج باواج مليسو انتاي نيرو تاواج انت تباله دما ابيات طاقوتات يكفت ابيات كريستيانات دما يتعصو زبل اواج ناي بعال ديوقلطيانوس ناي بعال مكسميانوس بزي تمرته مسقل عاوت مسرخبه نقص قسطنطينوس ابيات طاقوتات عصيو ابيات كريستيانات كخفت كيلو سلازي بزح اواجات كابز اوان جميرو نقص قسطنطينوس ان اوجه كريستنا دما وقعوي ناي عالم هايمانوت كخون كم زلو بنقص قسطنطينوس ابرئستي اقديمو بحوارات تسبي خلو زنبره دما نقص قسطنطينوس دما ناي حوارات تمرتن هايمانوتن بمسعاب نزي وانان نزي تطابقن كخون زخاله نقصيو سلازي كبران حزب እግዚአብሔር ناواج باواج زملسه صلاتنا زطفه نتا ابلع لكريستيانات زنبره سقاين مكران زلوطه انتاوي انت تباله بزي تمرته مسقل زي عوت كتركبي خا بزبل ازي تمرته مسقل زي نصلاتنا مطفا ناواج نتبلع لينا ناي تنكول ناي كفات اواجما بسلام بقسانتن نت ناي سقاي اواج برهوا زلوطه عابين تاريخاون مسقليو بار لومي مؤمنان حزب እግዚአብሔር اب هيوتنا اب عالمنا سقاي انت تاوجه لومي إذا مسكال زي مخنيات رهوانا مخنيات قسانتنا كخون እግዚአብሔር ቅዱስ منفسو ቅዱስ فؤاد يكون لنا كبران حزب እግዚአብሔር صلاتنا ابلع لنا انت سلطنو صلاتنا ابلع لنا سلطينوم نمنبار عقلنا تسببولنا اذا تمرت مسكال زي بجانان صنعنان ابلع لي صلاتنا دما عوت كوينو استوهبنا خمزلو نزت تمرت مسكال زي مخنيات بمغبار نزت تمرت مسكال زي النات أمتنان النارانان أبيوتنا بتسفا كنبر كم زجبانا نمهاريو نايلومي تمرتنا نيكوستانو بزنتو تمرت مسكال تموت صارك وصلايتك
بزي تأمرت مسكال زي نصلاءتها كالسعرهم بزي تأمرت مسكال زي غير كادما أسرار كانوا زخانو كلهم كتطفوا ميخا زبل تاريخا وتمرتنا نمهر زلنا سلازو كبران حزب እግዚአብሔር أب كريستنا مسكال مالت كساب كنديو مسكال كنبل كلنا أب تمرت بيت كريستيان انتاينا نبل زلنا نبي እግዚአብሔር لب أملاك قدوس داويد أم مزمرو 59 أفقد 4 كم زب مبال أقدمو زمير لنالو بزعبازي تأمرت مسكال زي ووهابكمو تأمرت لألا يفرهوك كما يمسطو امقص قسط ويدهانو فقرانيك يبل أو እግዚአብሔር أملاخ ووهابكمو تأمرت لألا يفرهوك نتوم زفرهوخا ملكت كخونوم تأمرت مسكال هابكا يوميلو كما يمسطو امقص قسط ويدهانو فقرانيك كاب كوينات كاب مكرا كاب سقاي متان كدحنو كاب زدما أبلع لسألاتهم متان كعوتو نتوم زفروها صندق علامة زخونة تأمرت مسكال هابكا يوميلو سلازي زي تأمرت مسكال زي نقص قسطنطينوس نعوتو ملكت قدم مخانو لبا أملاك قدوس داويد مزمورو كزمر كلو نتي أقدمو زنبرن نتا أب زمانو استفزمن نتن دحراي زمن زفصمن لب أملاك قدوس داويد بمنفس تنبيت النات أمتن النار آين زمرة عبينا እግዚአብሔር أبو ስለዝኾነ لب أملاك قدوس داويد إذا تأمرت مسكال زي نتوم زفرهو صندق علامة خوينو نعوتهم أرما نعوتهم ملكت كم زخون قديمهم نزنورو نملاأخت እግዚአብሔር مخنيات عوتهم كم زخونه نتوم أب زمانو زنورو أب زمان أبو زنورو بعليك نبيات قدوس موسى إذا تأمرت مسكال زي مخنيات عوتهم نيرو دحروم نزموت دما بعابيو نزي نبلو زلنا نبعال نقص قسطنطينوس دما مخنيات عوتهم نيرو أو إذا تحصر زي كونه دما نقول مؤمن مخنيات عوتو تأمرت مسكال بتأمرت مسكال من معتاب نعوتنا عابي مستيرن مخنيات مخانو أبز معالت زي كنمهارو زقبعنا تمرتيو سلازو كبران حزب እግዚአብሔር لب أملاك قدوس داويد نتوم زفرهوخا كاب صلائي زرحنولو تأمرت مسكال ملكت مسكال هابكايوم ملكت يلو ملكت هابكايوم وهابكم تأمرت زولو ملكت هابكايوم يلو سلازي أب تاريخ كبران حزب እግዚአብሔር الناس سوعلنا يخن كيز قبع ملكت كوينو نودسب أب علم زتوهابو كلتا ملكتات عبيتي أمودما أم نجار دحنات أقدس زخنا كلتا ملكتات نمؤمنان نكريستيان تواهيبو منا يوم زوم كلتا ملكت من يوم تتبعلو دما قداماي كم تقدمنا بلوزلنا لوم دما بعلو زخنا عابي ملكت مرت مسكال كخون كله اتخال اي ملكت دما قدستا قدسان نصيحتا نصحان دنجل مريم يا سلازي ابي وتنا نحنا كاب صلائي ديابلوس كنعوت كافتوم زغرفونان زساقيونان اغاننتي متان سعرنا خنوص እግዚአብሔር አምላክ ለተ አበይት ምልክታት ናይ ደህነትና አርማን ሙኻን ይብና እግዚአብሔር ምንም የም ተተባሉ ድማ ከምታ ቀዲመ ዝገለጽክዎ ወሃብኮሙ ትእምርተ ለለ ይፈርሁከ ከመ ያምሱጥ ወይም ገጽ ተባለ ቀዳማይ መስቀል እዩ ንምንታዩ እግዚአብሔር መስቀል አርማ ደህነትና ገይሩ ይብና እንተ ተባለ مسكال بعنجيت استدالوا كاب عنجيتي تدالي دما እግዚአብሔር استسقللو ናይ دحنتنا ملكتيو سلامنتاي انت تبهاله ناب اوري زفطرت نافتي طنت بدل طنت حاتيات ملس انت لايلنا ادمن هيوانن እግዚአብሔር امريت فطيروم كامريت دما بخبري ناب جنت اتيوم اب جنت دما ናይ መጀመርታ حاتيات فصيموم كابز عصبلس زي انت بليعكم موت كتموتي يخم تباهيلهم أدامن هيوان دما بفلاي هيوان مخنيات ناي موت كوينا نتي كابز أبلس زي انت بليعكم موت هيكونن كتموتو انت يدعى فلاتات كتكوني يخم زبل نايس ألاء سنايات ناي ديابلوس قال بمئمان كابزا أبلس زي بليعا نسب آيا أبليعا بزا أبلس زي مخنيات دما موت ناب عالم مزيو سلازي أبلس نودسب مخنيات ودقاتو كوينو سلازنبرة مخنيات نا ودقتنا أبلس كوينا أبلس مخنيات ودقتنا كوينو خبال كله دما بعلا نتيرا أبأفنا أتيا نمباز زي كونا انتاي دقا نحنا أيتو بلعوز تبهلنايو أبلس بلعنا كابزي عالمزي تسوقيقناينا سلازك زيابيهر دما
በትስተሰወግናዮ እጸበለስ መታን ክመልሰና እቲ ትማሊ ምኽንያት ኃጢአትና ምኽንያት ውድቀትና ዝነበረ መስቀጽ ሎሚ ምኽንያት ድሕነትና ክኸውን መታን በዛ እጽ እዚኣ ኣብዛ እጽ እዚኣ ተሰቂሉ እግዚአብሔር አምላክ ምኽንያት ድሕነትና ኮይኑዩ ስለዚ ነዚዩ ድማ መጽሐፍትና ገሊጾማ ከም ዘለው እግዚአብሔር አምላክ ዝተሰቀለሉ መስቀልውን بتاريخ كجلس كله أينا يمسكلي أنت تبعله إتا أب إسابلس إتا أب جنة زنبرت إس نساء أب زمدرزي وريدا أب إتا أب سمايات زنبرت أب جنة زنبرت إس نساء بزيابير أملاك أب أتسقيلي عادينا كالي إس بزيابير أب زعلم زامتيو أب كالي إس أيكون أنت سقيلو عادينا سلزي هارجوين زعم حسيسون يتجزم وبقولوتا يتكل بمبال طببنيا ويكا أبز عالم زي كافتوم بتبابهم طببنيا تستبهلو نبي እግዚአብሔር ሰሎሞን አማሃሊ ዝገለጾ هارجوين زعم حسيسون يتجزم وبقولوتا يتكل أبزبل نبابون ترجمون ليقاونت بيت كريستيان إتا إس تباهلا تجلس أزلا أدامن هوانن استجاجيوا إس مهانا إذا دم بتبابو እግዚአብሔር አምላክ ናብዝ ምድርዚ አውሪዱ አብዛ ምድርዚአ ብዙ ወረደቶ ምክንያት ድማ እግዚአብሔር አምላክ አብዛ እጽ እዚአ ተሰቂሉ ድሕነት ከም ዝገበረ ገሊጹሎ ስለዚ መስቀል ምልክት ናይ ድሕነት ኮይኑ ዝተመርጸሉ ምክንያት እንታይ እንተተባሃለ ብዕንጨይቲ ምክንያት ውድቀት ረኺብና ስለዝነበርና ሎሚ ብዕንጨይቲ ናብ ድሕነት መታን ክንምለስ እግዚአብሔር አምላክ أفتا مخنيات ودكتنا زخونات عنجيت تسقيلو لومي دحنات زجبرلو معلت سلازخونة مخنيات دحنتنا إس أمسكالي وخن بالكلنا أقدمو مخنيات ودكتنا زنبرة لوم እግዚአብሔር أملاك مخنيات دحنتنا جيرو نحنا نكبرلو نحنا دحنات كنرخولو جيرلنايو نزخاء أب تمرته وقت بعلو እግዚአብሔር أملاك زمهرنا تمرتي كمزيبل تسقل بأنتي أنا مأنتنا እግዚአብሔር أملاك تسقيلو يلو كبران حزب እግዚአብሔር أملاك من أنت نايتو سقيلو مخنياتو شفاتو بزعلم إذا تسقيلو من تتبهلو نمنتايم تسقيلهم ببدلهم بجاجهم يوم تسقيلهم أبز علم إذا نخيد اتهم قالوا السمايتات اتهم قالوا أبز علم إذا الله حواريات تسقيلهم من تتبهلو إذيهم كبر دليهم من قصة سمايات دليهم يوم تسقيلهم نا እግዚአብሔር أملاك سقلت جن كم ناي حواريات كم ناي سمايتات سقلت بعبي إدما كم ناي شفاتو سقلت زتفلي مخانو متان كقلت لنا تسقل بأنتي أنا من أنت نايلو እግዚአብሔር أملاك تسقيلو وبمسقلو كون هواتنا صنعنا بيزانيلو أفتي صنعنان بجانان زخنا مسقل أو تسقيلو دما بمسقلو كون هواتنا دحنتنا هواتنا بمسقل كوينيلو سلازي كبران حزب እግዚአብሔር لومي تأمرت مسقل مخنيات دحنتنا كوينيو انت راعيلنا እግዚአብሔር أملاك من أنتنا تسقيلو تراي زي كون دما بمسقلو دحنس زغبرلو هيوت زغبرلو هيوت سينا زنبرنا نبي وس تملسنالو بأجر أجاننتي ترجيسنا زنبرنا دما نديابلوس بمسقل غيرنا متان كنقطقطو رؤسو قطقطنا نحنا أبلعلي ديابلوسنا أبلعلي أجاننتون برخت صقا كبر متان كنركب እግዚአብሔር أملاك بمسقلو دحنت عوت زغبرلو أبزي أب إس مسقل ديبو سلازخونة لومي ملكت أمرت مسقل ويز ملكت زي كم تلبى أملاك قدس داويت زبلو انتايو إلنا زلو نبي እግዚአብሔር داويت نتوم زفرهوكا ملكت هابكايوم إذا ملكت زدما اتتمالي مخنيات ودكتنا زنبرة لوم دما بسقلت ناي كريستوس نحنا معوتنا زخونة تأمرت مسقليو بزت أمرت مسقل زدما لومي ملكت نعوتنا نيدحنتنا مخانو لبى أملاك قدس داويت زميرلنا له كال أي ملكت كوينو بعلم استوهبنا نمردو زاكل تزبزح لومي ناي مسقل كوينو قدس دنجل مريم دما كمتي نبيو እግዚአብሔር ኢሳይያስ አምዕራፍ 7 ገሊጽ ወዘሎ እነሆ እግዚአብሔር ምልክት ክህበኩም ኢሉ እቲ ምልክት ድማ ቅድስት ቅዱሳን ድንግል ማርያም ሙኻና ገሊጽ ኮሎ ድንግል በድንግልና ክጸነስ በድንግልና ክትወልድ ያ በመባል ነቢ እግዚአብሔር ኢሳይያስ አምዕራፍ 7 ትንቢቱ ገሊጽልናሎ እዚ ማለት ድማ ናፍቲ ጥንት ውድቀት ምልስ እንተልና ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 2 በመጀመርታ ምክንያት ውድቀት ዝኾነት ጓልነስተይቲ ሔዋን ስለ ዝኾነት ምክንያት ድሕነት ድማ ብቅድስት ድንግል ማርያም ብኸምኣ ዝኣመሰለት ብጓል ኣነስተይቲ መታን ምክንያት ድሕነትና ክኸውን እግዚአብሔር ምልክት ናይ ድሕነት ገይሩ ንቅድስት ድንግል ማርያም ሂብና ስለዚህ ድማ
ቅዱስ ኤፍሬም አውዳሴ ማርያም ትምክህተ ኩልነ ድንግል ማርያም ኢሉ መመኪሒት ናይ ድሕነትና ነታ አባህርና ዝነበረ መርገመ ስጋን መርገመ ነፍስን ድማ ምኽንያት ምርሓቅ ዝኾነት ቅድስት ድንግል ማርያም እያ ብምባል ቅዱስ ኤፍሬም አውዳሴ ማርያም ዘሚርልና ገሊጽልና ዘሎ ክቡራን ህዝበ እግዚአብሔር ክቡራን ህዝበ አምላኽ ሎሚ ኣብ ህይወትና ምልክት ድሕነት ኮይኑ ዝተዋሃበና ትእምርተ መስቀል እዩ ትእምርተ መስቀል እዚ ትእምርተ መስቀል እዚ ድማ ኒቁስጣጣኑ በዝንቱ ትእምርተ መስቀል ትመውእ ጸረከ ወጸላኢትከ እግዚአብሔር አምላኽ ምኽንያት ድሕነትና ብዝገበሮ እግዚአብሔር አምላኽ ንዲያብሎስ ሸንኪሩ ኣብዛ ዓለም እዚ ሓይሉ ዘድከመሉ ካባና ድማ ዘርሓቀሉ እዚ ትእምርተ መስቀል እዚ ስለ ዝኾነ ቅዱስ ጳውሎስ ኣብ ቆላሲስ ምዕራፍ 2 ፍቅደ 14 ከምዚሉ ቅዱስ ጳውሎስ ኣብ ምዕራፍ 2 ቆላሲስ ፍቅደ 14 ከምዚሉ ቅዱስ ጳውሎስ ነዚ ቃል እዚ ክዛረቦ ከሎ ብዛዕባቲ ዝነበረ መጽሐፈ ዕዳና ምድምሳስ ኣብ ዝገለጸሉ ትምህርቲ እዩ ወደምሰሰ ለነ መጽሐፈ ዕዳነ እምዕድውነ ነቲ ብሕጋጋት ዝቃወመና ዝነበረ መጽሐፍ ዕዳና እግዚአብሔር አምላኽ ደምሰሶ ኢሉ ወአይተቶ ማእከሌነ ካባና ደምሲሱ ድማ ካብ ማእከልና አርሓቆ ምስ በሎ ወቀነዎ በመስቀሉ ብኸመዩ መጽሐፍ ዕዳና ደምሲሱ ብኸመዩ ነቲ ዝነበረ አርሕቅልና እንተተባሃለ ድማ ወቀነዎ በመስቀሉ ኣብ መስቀሉ እግዚአብሔር አምላኽ ነቲ ዝቃወመና ዝነበረ ዲያብሎስ ሸንኪሩ ነቲ ኣብ መስቀል ነቲ ብሕጊ ገይሩ بمصحف عدا غيرو زقاومنا زنبره صلاي بمنتاي دمسيسو ويل قدس باولوس بمسقلو شنكيرو يلو سلازي مؤمنان الناس سوعلنا ينخيد مسقل بويتانا مدحينا يسوع كريستوس مني تساقيلو مني تشنكيرولو انت تبهاله وقنوا بمسقلو شنكيرو زتبهاله ات بمسقل بسغا كرئو كله بعين السغانا كنريو كلنا እግዚአብሔር አምላክ አመስቀል ተሸንኪሩ እግዚአብሔር አምላክ አመስቀል بقنوات مسقل غيرو تشنكيرو نريون هلو بعابي ግን كم تقدس مصحف قدوس باولوس اب ቆላሲስ 2:14 ገሊጽዎ ከም ዘሎ ግን እትስ ተሸንከረ እቲ ኣብዚ መስቀል ዘ ዝሓፈረን ዝተዋረደን ጸላኢ ዲያብሎስ ይኒሩ ስለዚህ ጸላኢ ዲያብሎስ ዝተሰዓረሉን ዝሓፈረሉን እቲ ዝነበረ ኩሉ ጸጋ ኢሉ ሓሲቦ ዝነበረ ድማ ዕራቁ ምዃኑ ዝፈለጠሉ ኣብ መስቀል እዩ ስለዚህ መስቀል ጎይታናን አምላኽናን መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ ሰላም ዝተገብረሉ ጸላኢ ዲያብሎስ ዝተሰዓረሉ ጸላኢና ዲያብሎስ ድማ ዝሓፈረሉ ስለዝኾነ ሎሚ ንዓና ንምእመናን ንዓና ህዝበ ክርስቲያን እዚ መስቀል እዚ ምኽንያት ዓወትና ምኽንያት ድሕነትና እዩ እዚ ምኽንያት ድሕነትናን ዓወትናን ዝኾነ ድማ ተራ ነገር ስለዘይኮነ ኣብ ኦሪት ዘጸአት ምዕራፍ 17 ካብ ፍቅዲ 8 ኣቀዲሙ እዚ ትምህርተ መስቀል እዚ ካብ ቦታትና ሊቀ ነቢያት ነቢ እግዚአብሔር ሙሴ مستوم أمالك أويان مستوم زي أمنتي وجه كخيد كله نياسو تعيات زخانو مالت أفتو وجهتي خطأمنا زخولو أجوابز مرج إيرو نعو أجوابز حريون أبكينات كأتو خمس جبرة نسو مسهورن مسكان أرون دما قبل علي إنباد يبو كلاتنا نسوع الله نبي እግዚአብሔር ሙሴ أداو زرجحو كسلو خلو إزوم إسرائيلاويان يعوتو يلو موسى نبي እግዚአብሔር أداو ربريبو خورد كله دما إتوم أماليقاويان يعوتو نيروم يلو سلازي مخنيات نايدحناتهم إتوم زتمرصو أغوابز راي زيكونو مخنيات نايدحناتهم ليك نبيات قدوس موسى أداو نبي እግዚአብሔር ሙሴ مزرغح ስለዝነበረ ድማ ኩብራን ህዝበ እግዚአብሔር ليك نبيات قدوس موسى الناربربه ስለስተሸገረ بخلته وجن أداو إمن نديقهم نتا أداو دما أو كوفا بيلوملو سلازي اسكا كبران حزب እግዚአብሔር نسوع له أداو مسزرغه ليك نبيات قدوس موسى تأمرت مسقل تسريحو سلازي ز تأمرت مسقل ز دما نإسرائيلاويان أبلعلي أماليقاويان مخنيات عوتهم مخنيات مسعارهم نيرو إنا نبل زلنا سلازي تمرتنا خنجمر كلناون انتايو ستمرتنا زلو نيكوستاتانو بزنتو تأمرت مسقل تموع صرك وصلايتك بزت أمرت مسقل زغيركا قبل على صلاتك تعوتيها سلازي ليك نبيات قدوس موسى قبل على صلاتو أداو زرغيحو أمرت مسقل سريعو يعوت نيرو انت رايلنا لومي نغوس قسطنطينوس قبل على صلاتو استعوتلو أمرت مسقل مبال كميلو لومي كحفرنا يخيل كميلو لومي صنصواي كوينو خصم معنا يخيل كبران حزب እግዚአብሔር توم صلاه مسقل لومي
ንጉስ ቆስጠንጢኖስ በዚ ከም ዘይተዓወተ ገይሮም ክዛረቡ እንተፈተኑካ አቀዲሙ እግዚአብሔር አምላክ ግን እዚ ትምህርተ መስቀል ምክንያት ዓወት ምዃኑ መታን ክምህረናን ከረዳአናን ንሊቀ ነቢያት ቅዱስ ሙሴ በዚ ትምህርተ መስቀል ዝገይሩ ዓወት ይብዎም ስለዚ ምእመናን ህዝብ አምላክ ምእመናን ህዝብ እግዚአብሔር ሎሚ በአዳውና ጌርና በጻብዕትና ጌርና ትምህርተ መስቀል ሰሪሕና ንጸላኢና ዲያብሎስ ንጸላእትና አጋንንቲ ነርሕቂና ክንብል ከለና ተራ ትምህርቲ ከም ዘይኮነ ልብ ወለድ ከም ዘይኮነ ሰብ ዝፈጠሮን ሰብ ዘዳለዎን ጥበብ ናይ ሰብ ዘይኮነ እግዚአብሔር አምላክ አብ ቅዱሳኑ ዘርአየና ዓቢ ምስጢር ምዃኑ አስተውዒልና ቤተክርስቲያን ክንሳለም ከለና በትምህርተ መስቀል ክንፈርሕ ከለና በትምህርተ መስቀል ማዕድ ክንባርኽ ከለና በትምህርተ መስቀል ኩሉ ጉዕዞናን ህይወትናን በትምህርተ መስቀል ክንጅምር በትምህርተ መስቀል ህይወትና ክንመርሕ ይግባአና እዩ ስለዚ ነዚዩ ድማ ልበ አምላክ ቅዱስ ዳዊት አብ መዝሙሩ 143 ከምዝ በመባል ዘሚርልና አሎ ይትባረክ እግዚአብሔር አምላኬ ዘመሃሮን ጸብአ ለእደውየ ወቀት ለአጻብየ በመባል ልበ አምላክ ቅዱስ ዳዊት ይትባረክ እግዚአብሔር አምላኬ እግዚአብሔር አምላኸይ ዝተመስገነ ይኹን ኢሉ ዘመሃሮን ጸብአ ለእደውየ ነተን አእዳወይ ኩናት ዘመሃረን ወቀት ለአጻብየ ኩናት ውግእ ነተን አጻብዐይ ዘመሃረን እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኢሉ ልበ አምላክ ቅዱስ ዳዊት ነዚ መዝሙር እዚ ዘመሮ አብ መዝሙር መበል 143 እዩ እዚ ኸ ክቡራን ህዝብ እግዚአብሔር እናስተውዓልና ክንከይድ ይግባእ እግዚአብሔር አምላክ ውግእ ኩናት ምድራዊ ይምህር ማለት አይኮነን እንታዩ ዝብል ዘሎ ቅዱስ ዳዊት እንተተባሃለ በጻብዐይ ገረ ትእምርተ መስቀል ምምዕታብ ዘመሃረን እግዚአብሔር ይዝብል ዘሎ አብ ልዕሊ አጋንንትን አብ ልዕሊ ዲያብሎስን ዝዕወተሉ ትእምርተ መስቀል ይዝብል ዘሎ ስለዚ ዘመሃሮን ጸብአ ለእደውየ ወቀት ለአጻብየ ኢሉ ስለዚ በጻብዕና ትእምርተ መስቀል ምግባር ክቡራን ህዝብ እግዚአብሔር ተራ ትምህርቲ ይኮነን አቀዲሙ ልበ አምላክ ቅዱስ ዳዊት እንታይሉ ዘሚርዩ በጻብዐይ ገረ ውግእ ዝመሃረን እግዚአብሔር በእዳወይ ውግእ ዝገበረ ዝመሃረን ኢሉ በእዳው ሊቀ ነቢያት ቅዱስ ሙሴ ውግእ ተማሂሉ እንታይት ውግእ እንተተባለ ድማ አዳው ዘርጊሑ ትእምርተ መስቀል ገይሩ ጸላእቱ ምድምሳስ እግዚአብሔር ምሂርዎ ሎሚ ክቡራን ህዝብ እግዚአብሔር ናዕና ንምእመናን ድማ በእዳውና በአጻብዕትና ትእምርተ መስቀል ሰሪሕና እዛ ትእምርተ መስቀል እዚኣ ድማ ካብ ላዕሊ ናብ ታሕቲ ካብ ጸጋም ናብ የማን ክነማዕትብ ከለና ካብ ላዕሊ ናብ ታሕቲ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ኢልና ካብ ላዕሊ ናብ ታሕቲ ካብ ጸጋም ናብ የማን ክን አማዕትብ ከለና እንታይና ንገብር ዘለና እንተተባሃለ ትእምርተ መስቀል ንሰርሕ ኣለና በዚ ትእምርተ መስቀል እዚ ገይሩ ድማ እግዚአብሔር አምላክ አብ ልዕሊ አጋንንትን አብ ልዕሊ ዲያብሎስን ዓወት ይህበና ከም ዘሎ እነስተውዕለሉ ትምህርቲ እዩ እዚ ማለት ከዓ እግዚአብሔር ካብ ሰማያት ናብ ምድሪ ከም ዝወረደ ካብ መንገዲ ጸጋም ናብ መንገዲ የማን ከም ዝመለሰና ካብ ሲኦል ናብ ገነት ከም ዘውፃና ብሓፈሻ ድማ ካፍቲ መርገመ ስጋን ካብ መርገመ ነፍስን ናብ ህይወትን ናብ ድሕነትን ከም ዝሃበና በቲ ትእምርተ መስቀል ብመስቀል ዝተገብረልና ድሕነት ነዚ እናዘከርና ንኸይድ ከም ዘለና ክነስተውዕል ይግባእ እግዚአብሔር ካብ ሰማያት ወሪዱ ኣብዚ ምድሪ እዚ ወሪዱ ኣብ መስቀል ተሰቂሉ ካብ መንገዲ ጸጋም ናብ መንገዲ የማን ካብ ሲኦል ናብ ገነት ከም ዘሰጋገረና እነስተማቕረሉ ዘለና እዩ ነዚ እናኣወጅና ከለና ድማ ብዓብዩ በዚ ትእምርተ መስቀል እዚ ድማ አቀዲሙ ሰይጣን ተሳዒሩ እሞ ሕጂ ድማ ነፍሲ ወከፍ ምእመን በዚ ትእምርተ መስቀል እዚ ገይሩ ኣብ ልዕሊ ጸላኢኡ ዲያብሎስ ዓወት ዝረኽበሉ ምዃኑ እዩ ስለዚ ኣብ ታሪክ ቤተክርስቲያን ክልተ መነኮሳት ኣብዚ ዓለም እዚ ብብሕትውናን ብቅድስናን ክነብሩ ከለው ካብ ዕለታት ሓደ መዓልትን እግዚአብሔር እንታይ ኢሎም እዮም ብሙሉእ ልቦም ኦ እግዚአብሔር ካብቶም ቀዳሞት ብቑዓት ፍጹማን ኣቦታትና መታን ክንመሃርሲ ንሊቀ ንሙሴ ጸሊም ነባ ሙሴ ጸሊም አርኤና ነባ ሙሴ ጸሊም ናባና ስለዶ እናበሉ ቀጻሊ ልሙኑ ስለ ዝነበሩ ብምኽንያት ጸሎቶም ድማ ሓደ እዋን ጸላኢ ሰናያት ዲያብሎስ ሓሳብ ልቦም ፈሊጡ ነባ ሙሴ ጸሊም መሲሉ ናባዓቶም መጺሉ ናባዓቶም መጺ ድማ ካፍቲ ዝገርም ነገር ከምታ ቀዲምና ክንብሎ ጸናሕና እንታይና ክንብል ጸኒሕና እዚ ትእምርተ መስቀል እዚ ኣብ ልዕሊ ጸላኢና ዲያብሎስ እንዕወተሉ እዩ ክንብል ጸኒሕና ስለዚ ነባ ሙሴ ጸሊም ተመሲሉ ዝመጸ ሰይጣን ድማ ቀዲሙ ነዞም መነኮሳት እዚኦም ዝበሎም አነ ዓቢ ባህታዊ ዓቢ ቅዱስ አቦ ስለ ዝኾንኩ አቀዲመ ድማ
بسمع أميلة صلوات صليت مرت مسقل جيرة كله سلز متعو حجي بجكا علال انت زي كونوسي كاباهم زصبيو نجار والحنتي يلا نمو أنا خلوه كندز زخانكم بحتاوي أما أكلكم إن الله مجم كنصلينا كنا معتبين لكم كي تحسبون نابلة كي تصليون كي معتبون كزاربهم جمريلو حرايلهم نساتهم دما مسؤوخ الزراربو مسؤوخ عدلو جمريلو صلوت يلا تمرت مسقل يلا سلازم ودعتات أغلالا بحدا جدل كصدفهم سلازم دليل دما نفت تصد في حزوهم بمتهاد دما أمسيلو مالتيو بمتهاد أمسيلو دما نتي عادي جدل بحر مسيلو جالبا كم زتقمتت أمسيلو دما حجي نابزي خناتوينا كم تقدم زولكم جنت مرت مسقل كي تجابرو صلوت كي تجابري لوامي اتحدا نزي أبا موسى زتمثل سيطان أمينو نافت جدل آتيو بوس أديفو خموت كله اتحدا جن قدم مقتاو ولا نسو تمرت مسقل انت جبر الناسي كندز زاكل بحتاوي مسانا انت هاللوس تمرت مسقل انت كي جبرني تمرت مسقل مسرح انت كي جود اني إلو تمرت مسقل أمعتبه امو اتسألائي بنينو تفاعلهم اتي مركب بحرن مسيلو زنبره كله دما كم زي الله خوينيلو سلازي مؤمنان حزب እግዚአብሔር اتي تمرتنا زلو كم تقدمنا زبلنايو تمرت مسقل كساب كندي ارمان عوتنا يدحنتنا المخانيو نقدسانا بوتاتنا طبابن مستيرون زغلص طبابن مستيرون يغلصلنا سلازي كابزي بحتاوز تنمهارو انتايو ناب بحري كنديب كاب بحري كنورد اب غعزه هيوتنا كنجمر دقيسنا كنتس ازبو ملو نغعزه هيوتنا كنجمرو خلنا كنفرح كندكم اب كل غعزنا كنعوت نغزيابير كنمسكن كلنا تمرت مسقل كل غزي اب قدمنا كنسرحن بتمرت مسقل كنمحادر هيوتنا دما بزي كنغعزو كم زلنا نمهارو زلنا تمرتي مو እግዚአብሔር አምላኽና ነቲ ዝተማሃርናዮ ክንነብሮን ክንኮኖን ጥበብን ምስጢሩን ይግለጸልና ስለዚህ ናይሎም ማዓንቲ ትምህርትና ብምኽንያት እዛ ዓቢ በዓለ መስቀል ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ምኽንያት ብምግባር ትእምርተ መስቀል ምኽንያት ድሕነትና አርማ ድሕነትና ስለዝኾነ ትማሊ መላእክት እግዚአብሔር ኣብ ልዕሊ ዲያብሎስ በዚ ትእምርተ መስቀል ዝገሮም ዓወት ረኺቦም ሊቀ ነቢያት ቅዱስ ሙሴ በዚ ትእምርተ መስቀል እዚ ኣብ ልዕሊ አማሌቃውያን ዓወት ረኺቡ ንጉስ ቆስጠንጢኖስ ኣብ ልዕሊ ጸላቱ በዚ ትእምርተ መስቀል ዓወት ረኺቡ ናይ ኣባ ሙሴ ጸሊም መሲሉ ዝመጸ ጋኔን ዝተሰዓረ ድማ በዚ ትእምርተ መስቀል እዚ ነይሩ ስለዚ እዚ ትእምርተ መስቀል እዚ ክንደዚ ሓይልን ብርትዕን ካብ ሃለዎ ንሕና ድማ ብትእምርተ መስቀል ካብ ምምዕታብ بتأمرت مسقل معتبنا نسأل ديابلوس كم مسقاق نزت أمرت مسقل زي أب كسادنا كم سلمات معتب مقبار دما كلاتنا كنجبرو كريستيانا وديتنا مخانو كافتوم زي آمنتي إن في الليلو أرما دحنتنا مخانو ناقان انت ديابلوس دما بعابيو أب كسادنا أنت قلتلنا إن رح قلوس لزغنا نتأمرت مسقل لومي مسزلنا يو زمن مسزلنا يو جزية مزخدان زي إذا تأمرت مسقل ويز معتب زي أي كيدني نابلكا نتخدان مريسكا نتأرما دحنتكا زغنا تأمرت مسقل كاب كسادكا مبتاخ بعابي دما بكل قعزونا دما نزي تأمرت مسقل زي بزتفل عليه مخنيات إنا مسامسنا أب كسادنا كام مقبار كاب كسادنا كام موصا كم قطب كم زلنا تأمرت مسقل إذا خندز زاكل أبيوتنا أقداسنت إنها لومي بزتفل عليه مخنيات كاب كسادنا كنوملقون كاب كسادنا كنوصون أي قبأناني مخنياتو بيتكريستيان نزي معتب زي أب جزيت أمكتنا أب كسادنا جيرات وزلا كسادو انت تقاريس أسب هيوات كم زي بلو بزي إذا معتب زي دما هيوات كم زي بلنا لومي نزا معتب زي كنوصا خلنا دما كسادنا قاريس أم انت زي كوينو إذا معتب زي بهيواتي بأكالي الناس معكو أيوصون يزبل عبي ترقم رزين ملأخت زلو مخانو فليتنا نتي أب جزيت أمكتنا أب كسادنا زقبرنا يوم معتب دما ملكت أرمانا ملكت دحنتنا مخانو فليتنا كساب كندزي كناخبروان كنقدسولن كمزلنا نايزع تزي ملأختي ناي بيتا كريستيان إيو أمو داتا نقوس قسطنطينوس اتي أب زمن السمايتا زنبرة برتوع سقاين مكران بز مسقل زغيرو نابرهوان نابقسانتن كمزلوطو ازلومي زلو سقاين مكران شجرن فتنان بعبي دما قلولاو
بمسقل غويتانان أملاخنا مدحينان يسوع كريستوس رهوا زلوا زمن كسانة زلوا زمن كلوت قالنا نأجزيابير قدس وقالو يخونلنا بزت أمرت مسقل زيجيرو أجزيابير أملاخ أب زمن نقوس مكسيميانوس زنبرة أواج بأواج نينقوس قسطنطينوس كم زلوات زجبرة مخنيات ملوات أواج إذا مسقل زيوني رما لو مدما وجئن ورا وجئن زيد الله أواجاتن أجزيابير بمخنيات إذا مسقل زيجيرو ناي سلامن ناي قسانتن أواج وجلنا ناي أجزيابير قدس فؤادي خنلنا استبارخ استقدسن زمن يكبرلنا نخلهم بموز قدمنا من قصة سمايات وارسهم حميمهم زلوا أجزيابير أملاخ يمحرهم أما أسرت زلوا أجزيابير أملاخ يفتح يوم نخلهم أبسد زلوا صبوة مرتين سنة يعدلن يفتقر لهم زوافروا أجزيابير بدحان سلامي ملصهم زمننا ناي سلام ناي قسانت زمن يكبرلنا زمس أزل عمت بسلام بتعنا بغسانة أجزيابير أملاخ يبصحنا سبحات لأجزيابير لقول ولا ولاديتو مريم بنقل ولا مسقلو كبر وحيال آمين